السلام عليڪم دوستو ڊراما سيريل پاپ نگر پاپ نگر ڊرامي ۾ ڇا ڇا ٿيندو؟ ڇا ريس بالاجي خان هاڻي مٺل کي ماري رابيل سان زبردستي شادي ڪندو؟ ڇا شير دل هاڻي ملهار وارن کي آزاد ڪرائيندو؟ ڇا رابيل هاڻي ريس بالاجي خان سان شادي ڪري ڇڏيندو؟ ته دوستو توهان کي سڄي ڪهاڻي ائين اپڊيٽ ڏيندي ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏيڻ وارو دوستو ويڊيو کي آخر تائين ڏسندا ٿي سگهي منهنجو يوٽيوب چينل ضمير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا دوستو سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيو ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلون ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف دوستو هاڻي توهان ڏسندو ته مٺل جيڪو آهي ريس بالاجي خان سان ملندو ريس بالاجي خان کي چوندو توهان کان جيترو جلد ٿي سگهي توهان مون مٿان اهي ظلم نه ڪيو ۽ منهنجي نياڻي کي آزاد ڪيو ته جيئن منهنجي دل ٺري ۽ منهنجي هانء ٺري اگر جيڪڏهن تون ائين ئي منهنجي نياڻي رابيل کي قيد ڪندو رهندين ته پوء مان به هتي تڙپي تڙپي مري ويندس ريس بالاجي خان چوندو ته مٺل خان ڀلي تون تڙپي تڙپي مري وڃ مون توکي پهريان بار بار سمجهايو پئي ته رابيل جو سڱ مون کي ڏي ۽ تون رابيل کي سمجهاء. بهرحال تو منهنجي ڳالهين مٿان غور نه ڪيو. هاڻي تمام جلد هڪ ٻن ڏينهن جي اندر اگر جيڪڏهن رابيل راضي ٿيو ته ٺيڪ آهي نه ته پوء مان مجبوري سان توکي ماري ڇڏيندس ۽ پوء اها منهنجي مجبوري هوندي. مٺل خان چوندو ته ريس بالاچ خان اسان غريب آهيون اسان تو جهڙي سان نٿا پڄي سگهون بس تون اسان سان رحم ڪر ۽ تون اسان جي مٿان هٿ هلڪو رک. تون منهنجي نياڻي رابيل کي گهڻا ڏينهن قيد نه ڪر. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته شيردل جيڪو آهي هاڻي سارنگ سان صلاح ڪندو. سارنگ کي چوندو ته بس توهان کان جيترو جلد ٿي سگهي ته توهان هاڻي اها صلاح ڪيو ته اسان ملهار ۽ روشن کي ڪيئن آزاد ڪيون. اگر جيسين تائين اهي آزاد نه ٿا ٿين جيسين تائين اسان ريس بالاجي خان مٿان حملو ڪري رابيل کي ڪڏهن به آزاد نه ٿا ڪري سگهون. ان جي ڪري اسان کي هاڻي انهن جو اچڻ جو انتظار رهندو. جيسين تائين اهي نه ٿا اچن جيسين تائين اسان ريس بالاجي خان کي ڪجهه به نه ٿا ڪري سگهون نه ئي رابيل کي آزاد ڪري سگهون ٿا. سارنگ چوندو ته ها شيردل اسان کي پهريان اهو سوچڻو پوندو ته اسان ملهار ۽ سارنگ کي ڪيئن آزاد ڪيون. جيسين تائين انهن کي آزاد نه ڪنداسين جيسين تائين اسان ڪجهه به نه ڪري سگهنداسين نه ئي ريس بالاجي خان کي ماري سگهنداسين. شير دل چوندو ته سارنگ تون صحيح پيو چوين. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته رابيل جيڪو آهي ريس بالاجي خان کي صاف صاف چئي ڇڏيندو اهو توسان منهنجو واعدو آهي مان ڪڏهن به توسان شادي نه ڪندس ڀلي پوء تون مونکي ماري ڇڏ ۽ مون سان ماري پوء نڪاح ڪندين باقي هون ڪڏهن به نه. دوستو اميد ته ڪهاڻي ۽ اوهان کي پسند اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين هڪ نئين ايندڙ ويڊيو ۾ جيسين تائين پنهنجو خيال رکندا خدا حافظ.